معلوم رہنا فخر لاہور پٹھا چودھری حمزہ کنٹ پہلوان برادر ظفر کھوسا ایوے حیدر علی پہلوان روست میں جام پر پٹھا برات پہلوان کبوتری کشتی نہ لے نہ پاسا کشتی پھاکا پیڑ بالکل خالی بجلا سوپر مارکو شاباش شاباش هاي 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 تالی مارو تالی مارو شاباش شاباش ومری توبا ومری توبا وما صدقے تھیو مالو خدا دی قسم میں کشتی نہیں تھی میں کو لگ دے کشتی نہیں تھی اوے چھلو اوے میں کو چھلو اوے چھلو منظور کوئی ہے چھل منظور کوئی چھل شاباش جیویں مالو پہلوان جیویں حیدر علی پہلوان مکو ماشاءاللہ نیو عوامی فرمائشی گروپ دے شہزادے عامر سرکانی جاوید ملتانی اللہ انہیں بھی زندگی رکھے کمال مہربانی شاباش شاباش میرے شیر حیدر علی بکا مالو پہلوان بکا اللہ تواری زندگی رکھے سارے محمد پور تو ملک ممتاز دا مر سب دل کما دے ہوں تو حاجی لال خان کھلو ڈرا غازی خان تو دھے بات تو او کوئی بیر کما دے ہیں بینو خان چاندیا اسا او کوئی بیر کما دے ہیں آج سے بچاندیا تیال ہے آج سے چاندیا تیال ہے اللہ سن کی رکھے شاباش شاباش شیر بچے جی میں اما سین ہائے